ترمپان جنازہ داتگاں دروازگانی پاسپاں آگا یہ گاریں گماں گیرانی شائیں کلکشاں ناظر کو آگیں مائکاں مردم گو استالاں وطا جاگا بدانشی کی تلے الکے گیا وے جنگلے ڈونگانی اے والاں بگی چرگ گزی آچاریا اومان و نمو نادرائیں بندیں بیتر رہیں داریا چھولانی امبازان شتا ریکانی ٹالیں کندگے دم تو سے تنی کل لگے مشکانی گوبزان جیڑتا وستی کی چھنکان زہر ماں بری گے پولیں گے نگا سڈن یہ سوریں دلیں آسا پتا دیوانگاں ششتا زمین وارساں نوکا پزارگ رتکگاں اوشاں میں پری آتی زیاں دروا پی میلاں سربواز جندہ امانت کم وتی تاناگوں کشکاں سربگر دریاہ بوگاں ٹپ پھر بندو رگاں ملت زیر کوانی داگاں چاکری کینگ پدا بوریں تگاں وادے مریدی لشکراں آنی یہ لوٹو کیں سراں رجنا یہ پیغمبراں جمبر سرنا کشتگاں اورانی نیت مٹتا مرغاں کلو ماں داشتگاں ترمپاں جنازہ داتگاں دروازگانی پاسپاں